سب ہیں لیکن ان میں بھی یوں تو اعلیٰ سب ہیں لیکن ان میں بھی شار بنے ذیشان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد ایمان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد میری جان صحابہ زندہ باد ایمان صحابہ زندہ باد پہچان صحابہ زندہ باد ذیشان صحابہ زندہ باد گفتار صحابہ زندہ باد کردار صحابہ زندہ باد زندہ باد زندہ باد ہے میرا ایمان صحابہ زندہ باد زندہ باد شاہد قرآن صحابہ زندہ باد زندہ باد صحابہ زندہ باد صحابہ زندہ باد زندہ باد ہے صدیق نبی کا پہلا یار بنا ہے صدیق نبی کا پہلا یار بنا اول عالی شان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد پیارے عمر کا نام جہاں پہ آ جائے پیارے عمر کا نام جہاں پر آ جائے بھاگتا ہے شیطان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد ہے میرا ایمان صحابہ زندہ باد زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد صحابہ زندہ باد صحابہ زندہ باد زندہ باد جس کی تھی مشہور سخاوت ملکوں میں جس کی تھی مشہور سخاوت ملکوں میں جس کی تھی مشہور سخاوت ملکوں میں ہو ہے غنی عثمان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد میری جان صحابہ ایمان صحابہ پہچان صحابہ ذیشان صحابہ گفتار صحابہ کردار صحابہ کردار صحابہ حضرت حیدر فاتح خیبر شیر ببر حضرت حیدر فاتح خیبر شیر ببر زہرا کی ہے جان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد ہے میرا ایمان صحابہ زندہ باد زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد صحابہ زندہ باد صحابہ زندہ باد زندہ باد ان کا ہے جو دیوانہ وقار عمر ان کا ہے جو دیوانہ وقار عمر آج کرے اعلان صحابہ زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد ہے میرا ایمان صحابہ زندہ باد زندہ باد شاہد ہے قرآن صحابہ زندہ باد زندہ باد صحابہ زندہ باد صحابہ زندہ باد زندہ باد صحابہ